السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاݙا اپݨا مجاہد زخمی، تساں ݙیہدے پیو سرائیکی آفیشل 736۔ او میں تہاکوں ہک اینجھی ہستی نال ملوینداں جیڑھے دل خوش تھی ویسی۔ السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام سائیں، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ دی رحمت، ٹھیک ہے؟ مزے چس اچ ہو؟ خیر، اتھاں کیا ودا کریندیں؟ گھاہ ودا کرینداں سائیں۔ اچھا، گھاہ ودا کریندیں۔ چوکھے ڈھانڈے رکھی پئیں؟ پائے ساݙے ݙو واڑے جھلی پیا، وݙے واڑے۔ اچھا۔ لوک ادھر کمی شمی لوا ویندے۔ اچھا، ہک ڳئوں دے چوکھے پیسے گھندے کھڑو؟ او یار، اڄ مہنگائی دا دور ہے، 1000 روپیہ کلو ہی کھڑا۔ مہانگا تاں کائے نہیں۔ مہانگا تاں کائے نہیں۔ 1000 ٻہوں۔ بچے کوں خوراک کیتی کھویندے وے، 1000 روپیہ گھندے وے، کہیں دا ڈالا، کوئی اوئے 1800 روپے مݨ ݙتے نے مکئی۔ اچھا۔ کھل وی لئی کھڑا تے مکئی وی لئی کھڑا، او ڈالا پڑوائی کھڑا۔ اچھا۔ ہاں۔ 1800 روپے مکئی تے داݨے؟ داݨے شاݨے کل وی داݨے منگائے، جنہاں نے مہنگائی کیتی نے موئے ویندے سے۔ اچھا۔ داݨے خود ہن کائنا۔ ختم۔ ختم۔ تازہ آٹا گھندے کھڑوں 6000 روپے مݨ۔ اے تے مڑی داݨے تے کھاوݨ کوں آپ کوں نہیں لبھدے، باقی ہاں، اساں ڈھانڈے کوں واڑے کوں کھواؤں۔ ہاں، باقی ڈھانڈے واڑے کوں کھواؤں۔ یا اے واڑا تے اساں جتھے کہ گھتی کھڑے رہو، روزانہ چسکے چے واڑا میرا جھلی لا کے نہیں آندا۔ اچھا۔ ہاں۔ ڈیلی؟ ڈیلی۔ چوکھے کمی لیندے ڈیلی دیاں؟ ݙو آوے جیڑھے ہݨ تاں تریجھی وار نہیں آیا۔ اچھا۔ کوئی چیک تے۔ ہݨ ݙیکھدا ہݨ۔ بابا، 14واں مہینہ لڳا کھڑے، کون آندے؟ ݙٹھا ہئی جیلے سودے ونڈیندے پئے ہوندن، کیویں رش ہوندے، لت رکھݨ دی جا کائنی ہوندی، رش۔ توں ہور جلدی آوے، لڳ دی ماتھے وچ چیتر شروع تھی ڳئے۔ ہے؟ چلو ٹھیک ہو ڳیا، اللہ حافظ۔ خدا حافظ۔ اوئے ڈھانڈے رڄیندا ودا، ڈھانڈے۔ پاݨی تھاں میں مجرا گھندا ودا۔ گھاہ پٹیندا ودا ڈھانڈے واسطے۔ کیندے ڈھانڈے واسطے؟ کوئی آپݨے ڈھانڈے کے چوری تے تھوڑا ٻدھا۔ تیکوں کی نواز شریف ݙتن ڈھانڈے؟ نواز شریف لا لے، میں یار مزدوری کر تے کیتے می۔ اچھا، کتھاں محنت مزدوری کیتی؟ اوئے تیرے کو دے کمتا سرے نے کمتا کٹھے کیتے می، کیتے می۔ اساں سُݨیے جتھاں ویندا ہاویں، لوکیں دے بسترے چا تے بھڄ جاندا ہاویں۔ بسترے کیا، میں تبلیغی جماعت اچ ہم۔ اچھا۔ تبلیغی جماعت تے کائنی ہوندا بسترے؟ بسترے چائی ودا، میں تھوڑے چاتی ودا ہم لوکیں دے بسترے۔ نہ کر یار، اساکوں تے ایویں آکھے نے بھی جیڑھا نا جتھاں ویندے تبلیغی جماعت۔ بسترے چا گھندے چوری۔ بسترے چا تے بھڄ جاندے، بقایا بچے کھڑن۔ اللہ رحمت کریسی، او میں کیوں چاہواں، میں ڈھانڈے ودا گھن کرے نا۔ ڈھانڈے دی۔ نہ، ڈھانڈے دا کاروبار کریندے اپݨا۔ نہ، نہ، مل کتھے نہیں۔ اپݨے وپار سے پتہ کائیں نہیں۔ اچھا۔ مل گھن کھڑا ہم کیا۔ فارم بݨیندا پئیں؟ نہ، میرا بݨیا کھڑے فارم۔ فارم بݨیا کھڑا ہے۔ ہاں۔ تے ولا اتھاں کے رے گھاہ توں رہاویں ہا، فارم والے گھاہ۔ اچھا۔ 7 کنالا گھاہ رہندا پئے۔ اتھاں سٹڈی کرݨ آیا ودیں؟ اے، مکے ویلا نہ کھڑا ہم تے چلو اے مکار گھنا تھا بھی پئی۔ چلو، مکے ڈھانڈے راج پوسن۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو، صحیح، صحیح۔ ایں ڳالھ ہے۔ میں آکھے خیر ہووے، جوان اڄ نہ کرݨ والا جوان اڄ گھاہ ٻیٹھا کریندے، خیر ہووے۔ یار، چلو یار، ویلی جا پئی ہے، میں آکھے میں ݙٹھا می، اے کرے لا ودا کیا اتنا۔ استاد ظہور احمد سے۔ اچھا۔ ولا میں ایݙو ہتھ نال کرݨ ٻہہ ڳیا، میں آکھیا چلو تھبا میرے ڈھانڈے واڑن ݙو راج پوون، میرے واڑے راج پوون۔ صحیح، صحیح ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چنڳے واڑ ہن۔ ماشاءاللہ، زور دے واڑ ہن، آ ݙکھاواں کہیں ویلے تیکوں، ہاں، مجاہد، ہاں۔ چلو ڄلدے ہیں، ول تیݙے واڑے ݙیہدوں اڄ۔ ہاں، واڑے ݙکھاواں تیکوں، ماشاءاللہ تیرا دل ہویا خوش تھی ونڄے، واڑے نہ ولا آکھی جوان، واڑے نہ رکھے ہن ولا۔ اچھا، اچھا۔ ہاں۔ ٻیا ٹھیک رہ ڳئی؟ ٹھیک، اللہ دا شکر ہے، بہترین۔ ٻیا ٹھیک ہے بھائی؟ ہاں۔ ماشاءاللہ، ٻیا ٹھیک ہے نہیں؟ جی ہاں۔ توں کل آیا ہے؟ میں کل آیا۔ ماشاءاللہ۔ چنڳا کجھ بݨ پئے؟ بس شکر اللہ دا، ول سویرے ویندے پیوں نا، اپݨا کم کار ہے، لڳے پیوں۔ نہ، ماشاءاللہ، ٹھیک ہے، اپݨا کرے نا بھائی، توں بہترین ہے۔ ہائے۔ لوک دا پودے سڑے، پودے کہیں دے پیو دے۔ ہاں، پودے۔ ہاں، پودے سڑدے کھڑو، لوک دے انہیں دے کہیں پیو دے پیسے مُل ملدے۔ بابا، جیڑھی چیز ہے برانڈ ہے، اپݨی ہے۔ ہاں۔ لوک دا پودے ساڑ چھوڑے نے، ہیں؟ اساں پودے ساڑوں۔